مرچی پدا یاتانی جمر گوارگ ءَ دلمانگ اتنت۔ سگ ءُ اوپار ءَ دم برتگ ات ءُ ودار گوں ودار ءَ سرجم بوت۔ آ یک نمدی نبشتہ کنگ ءَ ات، بلے جیڑگ ءَ ات کہ نمدی ءِ تہا چے نبشتہ بکناں۔ دمانی ءَ پد، مہرانی بانک، دروت ءُ درہ بات ئے۔ مرچی ابیتکی ءَ سرجمیں دل ءِ شہر ویران کتگ۔ زندگی چو بالوا ماں کندیل ءِ شیدائی انت۔ مرگ ہرچ بنی آدم ءَ پست انت، بلے زند بے وس مبات، زہیر بے کس مباتاں۔ ءُ تو سرپد ئے کہ ورنائیں ہیالانی کشگ چنچو گران انت؟ کدی کدی ہیال، مارشت درست برہنگ بنت۔ ءُ پدا دل گوشیت، اشاں پہ تو نبشتہ بکن ءُ گوں گواتاں روان بدے۔ بلے پدا من جیڑاں کہ باریں تو گوات ءِ زبان ءَ سرپد بئے یا نہ بئے۔ مدام شاد بات ئے۔ تئی مہروان، شیہو۔ آئی ءَ لہتیں بے سریں دانک اسپیتیں کاگد ءِ سرا نبشتہ کت ءُ مدامی ئیں وڑا کاگد پتات ءُ ماں آپواری گلاس ءِ آپانی تہا مینت ءُ ودارے کت کہ کدی منی کلم ءِ سیاہی گوں آپ ءَ ہوار بنت ءُ آپ سبز بنت۔ آئی ءَ اے ساہت ءِ چارگ سک وش بوت۔ آئی ءَ مدام ہمے رنگ ءَ نبشتہ کت ءُ ہمے ساہتے چارت۔ آئی ءَ وتی کد ءُ بستار ہمے سبزیں آپانی تہا مارت ءُ جیڑت ئے کہ چہ من گنوکتریں مردم نیست۔